ناظرين وارهه ڪئنال ۾ پاڻي جي کوٽ خلاف ميرو خان ۾ نوجوان اتحاد جي سڏ تي شهرين طرفان ڀٽو پيٽرول پمپ کان عوامي پريس ڪلب تائين ريلي ڪڍي. ڏسون ٿا صفدر علي تنيو جي رپورٽ. وارهه ڪئنال ۾ پاڻي جي کوٽ خلاف نوجوان اتحاد ميرو خان جي سڏ تي سوين شهرين طرفان ڀٽو پيٽرول پمپ کان عوامي پريس ڪلب تائين هٿن ۾ پلي ڪارڊ کڻي احتجاج ڪيو ويو جنهن ۾ شهر جي مختلف سياسي، سماجي، مذهبي تنظيمن جي اڳواڻن سميت نوجوانن ڀرپور شرڪت ڪئي. اسان جا هي دوست زباني جهاد به ڪري چڪا آهن، قلمي جهاد به ڪري چڪا آهن، فيس بڪ تي لکي لکي ٿڪجي پيا آهيون، زبان سان نعرا هڻي هڻي ٿڪجي پيا آهيون، ڪجهه به نٿو ٿئي. هاڻي عملي جهاد ٿيندو. ڏنڊا کڻو هنن جي آفيسن جو گهيراء ڪيو. جيستائين اسان اهو ڪم نه ڪنداسين نه تيستائين اسان کي حق نه ملندا. جياپو ئي پاڻي سان ئي آ. جيڪڏهن پاڻي نه هوندو ته توهان اسان جون آباديون نه ٿينديون ۽ جيڪڏهن توهان اسان جون آباديون نه ٿينديون ته ڏينهون ڏينهن غريب ويچارو تباهه ٿيندو ويندو ۽ اسان اڄ جيڪو نوجوانن اهو اتحاد جيڪو جوڙيو آ ۽ اڄ هنن جيڪا ريلي ڪڍي آ اسان هن سان هر ٽيم تي گڏ آهيون. وارهه ڪئنال سان ماٽيلي مان وارو سلوڪ ڪيو ٿو وڃي. ٻيون سال آ مسلسل وارهه جا آبادگار درپدر ۽ ايترا پريشان آهن جو خودڪشيون ڪرڻ تي به مجبور ٿي پيا آهن ته اسان جو مين ذريعو پاڻي آ اسان جي پاڻي جي نه هجڻ سان اسان کي وڏا ۾ وڏا نقصان آهن. اسان وٽ هتي صرف ٻه فصل ٿيندا آهن هڪ ڪڻڪ جو ٻيو ساريالو جيڪڏهن اهي ٻه فصل نه ٿيندا ته اسان وٽ هتي وڏي ۾ وڏي ڪوفي وارو ڪم ٿي ويندو اسان وٽ هتي جو ماڻهو پنهنجو ماڻهو ماڻهو کي کائيندو. خدارا اسان جو پاڻي بند نه ڪيو اسان جو جياپو پاڻي سان آهي پاڻي تي جنگ ٿي ته آخري حد تائين لڙنداسين پاڻي ۽ سنڌ جي حقن جي لاء جنگ جاري آهي. احتجاج ڪندڙن جو وڌيڪ چوڻ هيو ته شرعي طور به پاڻي تي سڀ کان اڳ پڇڙي وارن جو حق هوندو آهي، گذريل ٻن سالن کان وارهه بئراج ۾ پاڻي جي شديد کوٽ سبب آبادگار ۽ هاري سخت معاشي مسئلن طور پريشان آهن، جيڪڏهن هن دفعي به وقت سر پاڻي نه مليو ته علائقي اندر ڏڪار واري صورتحال پيدا ٿيڻ جو خدشو آهي. احتجاج ڪندڙن آبپاشي عملدارن کان مطالبو ڪيو آهي ته جلد کان جلد وارهه بئراج جي آبادگارن کي پاڻي ڏنو وڃي. ڪئميرا مين اظهر علي ٻٻر سان گڏ صفدر تنيو، آواز نيوز، ميرو خان.